مور توکي اجازت آهي، باقي اسان سڀ نڪري ٿا پئون. اڄ رات اسان سمهنداسين ڪونه. الله ڪندو ته ڪٿي نه ڪٿي اسان کي نازا ضرور ملي پوندي. ڦر هتي نسين هٿ هٿ تي رکي ڄنگهه ڄنگهه تي چاڙهي ويهي رهياسين ته پوء ڇوڪري اسان کي ڪڏهن به ڪانه ملندي. هلو تهڙي ڇوڪريء کي ڳوليون. سمجهان ٿو ته پهرين ۾ اڃا 8 10 ڏينهن آهن. توکي اڄڪلهه وڏو پهرين جو انتظار آهي. انتظار پهرين جو ناهي، انتظار مور جو آ. اهو آسرو آهي ته مور متان اچي پوي. مور مالڪن کان قرض کنيون ويٺو آهي. جيستائين هو قرض نه لاهيندو نه ته هتان جو ڀيرو ڪونه ڀڃندو. وڏي ٿي وئي. اصل صفا وڏي ڳالهه ٿي وئي. بابا اڄ صلاح ڪهڙي آهي؟ ڇوڪريء کي ڳولڻ جي لاء ڪونه ٿا نڪرو ڇا؟ ڇوڪري هتي پهتي ئي ڪونهي. ڇوڪري گم ٿي وئي آهي شهر مان. ان کي هتي ڳولڻ مان ڪهڙو فائدو؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.